تھی ڳئی سردار بٹی خان۔ بھائی، ہک منٹ، ہک منٹ خاموشی۔ میں ساری عوام دے اڳوں اے صفدر پہلوان ماکڑی ڈویژن جنرل سیکرٹری، اظہر پہلوان ملا ضلع دا جنرل سیکرٹری، میں ضلعی صدر، میکوں اور فیڈریشن نے صدر بݨائے۔ میں شہزاد پچاک، راشد پچاک دی عظمت کوں سلام کرینداں۔ انہاں دی کشتی ہئی اپݨا اکرام لڑکے نال، اکرام لڑکے نے ساݙے نال دھوکا کیتے، ساری عوام سݨدی ٻیٹھی ہے۔ جیڑھی جاہ تے جیندے جیڑھا ٹھیکیدار میݙا بھرا نہ ہوسی، جیں اکرام لڑکے کوں لڑایا، میں خدا دی قسم ہے، زیادتی کریساں سہی، کرویساں سہی۔ اور ایں بندے میکوں، میݙی سݨو، رات ساکوں دھوکا ݙتے، میں پچاکاں دے ݙو بھراوے کھڑن، انہاں دی عظمت کوں سلام، ساری رات میں انہاں دا ساری زندگی احسان نہیں لہا، انہاں آکھے ساکوں ٻال دا لڑا، اساں لڑدے ہیں۔ اور میݙے بھائین، انہاں دے بغیر اے ہݨ پکا اپݨی ڳالھ تہاکوں پچاک خود ݙسیسی شالا۔ اے بچے۔ اکرام پہلوان لڑکے نے دھوکا ݙتے، سردار صاحب دا رات فون۔ اساں ݙو ٹک ڳالھ کیتے سردار صاحب کوں، اساں کہ اے میلہ تیݙا نہیں، اے ساݙا ہے۔ توں چھوٹے ٻال نال لڑا، توں وݙے نال لڑا، اساں راضی ہیں تے توں ہوکا ݙیویں، چوتھا بادشاہ شہزاد وچ آ ویسی۔ اے ہݨ وی اگر راضی کائنی کھڑا تے میں ٻئے نال وی لڑݨ کوں تیار ہاں۔ اے ݙوجھی کشتی لڑاوے تاں ولا وی لڑݨ کوں تیار ہے۔ اڄ میں منصف دے فرائض انجام ݙیساں اتھے انشاءاللہ۔ اور میں سارے پہلواناں کوں آکھساں، اے ݙنگ پھٹ والی کشتی چھوڑ ݙیو، ڈھے ڈھوا کلیئر ہووݨا چاہیدا ہے۔ میں بڈی خان کوں آکھساں، جیڑھا چھوڑ کے بھڄے، نہ اوکوں پیسے ݙتے ونڄن تے نہ اوکوں کشتی ݙتی ونڄے۔ لہذا جیڑھا پہلوان ہی لڑݨ آوے، او کلیئر کشتی لڑے۔ اور اے ایں میلے دا اعلان ہے، 100% کشتی ہوسی، 70% کشتی کائنا منی ویسی۔ اے چندر ݙیکھ گھدے تے تارے ݙیکھ گھدن تے اسمان ݙیکھ گھدے، اے سب کوڑ ہے۔ ڈھے ڈھوا کلیئر ہوسی۔ اگر ایں ڳالھ تے راضی ہو تو تاڑی مرواؤ۔ اوئے مارکا، جے سردار احمد خان ملتانی دے ڳالھ تے راضی